قوي تليفون خيسنتو قما خيا خنم بالبلمو مال الرأي دبينتم قوي ميدبو مثلا مي هجي منا إسنياتو هجوم منا ديبي سلينا كننا هجوم منا إسنياتو يونا نسين أصبه ودبچو بعد إسن أكسمج الجچون كوني مال الرأي ديرو ميتون هجي منا إسنياتاتو هو أجاي وقف والله قصة الموجل ديساتوكو خانين محاضرة رتي هماتوري الموجل ديسا قياتوكو يا أمة جتجان سيا أمة أتينتون نجالتا نجبتا وعليكم السلام ورحمة الله وبركاته نجالتا في نجبتا خي ولي والله جتج أكمتين تلاتيا جتين هاتي جلديسا قلقلا سعابودا دويدرنا خايتي أدو نقوب سيفتا كنما مو قراجلنا خايتي فيت عيسى ندوي سيفتا أني نجالتا نجيب بتماتيتي ولي ولا عليه جتجان جلديسي يرو غري علمو غراخنا جلا قبتا يرو غدي دويدر خايتا أني أكا هذا جلديسا علمو جلديسا سنين التاتني مالي في شيني ايسا خطي جتشون لين أبداً جتشون تنسقا هجي منا إسنياتو سقلي أزانا تكتا موبايل خيسا جرتو دام سنتاتو نمرقي فدا أزان ما سلا داوانا أكم جرتن نغيا فيادا بغا نغيا ناجراتا ربي نغيا إسنها جراتشسو جرو نغيا جرو بريدو جرو إبادا جرو إسلام ما جرو سر رب سناجرات سواسا خيري سني هوا أشهد أن محمد إيرانو من دبرا سلا أبان غران جباتو غران هنگا دويدان جباتو جاني غران هنگا دويدان جباتو جاني يعني رومان دبرا أمو يسنو فلالا دوبا نمومان توكو عالم خرر بالبلي شيخ زمان خانة إيسا خود تسين أغرري جيتشون أكمل أبا ما دبي خنا بي أجايبه قولا أنا قفا أجايبه ومسن الله أجايبه نولو أني قامو بيا هجين وهي جرتو هجين أبتما وهي جرتو ملي وعليكم السلام ورحمة الله وبركاته فقد نقان جراتا بيا هجين وهي هجين أبتما وهي جرتو وان هاروا فدا وان هاراوني بيا جرو أصبحي اسن دبسا guyyaa waan dullatti waaw wanni moofaan jirtu gaafa san hedduu taniif hin dhabama arra immoo waan haarawaa qabna saniif isinitti as bahe baga naa jiraattan baga khayrii hunda hojjettan baga bakka silaa mul'achu